جاتيه المناخير. کہتا ہوں یا علی تو جل جاتے ہیں منافق ہے یہ بھی ذوالفقار مگر اور قسم کی صلیب عشق پہ چڑھنے کے رنگ اچھے ہیں بس میں تو قصیدہ پڑھنے صلیب عشق پہ چڑھنے کے رنگ اچھے ہیں کلندروں کی مودت کے ڈھنگ اچھے ہیں اور دلوں میں بغض ولایت کا رکھنے والوں سے ہزار درجہ علی کے ملنگ اچھے ہیں بابی جون دے اعلان بابی جون انشاءاللہ رضا کر دے حاضر ہو اس پانی دی اس دلوں میں بغض ولایت کا رکھنے والوں سے ہزار درجہ علی کے ملنگ اچھے ہیں شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی ماحول سیٹ ہو گیا تو میں کسی کا شروع کروں شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی کم ظرف تو کرتے ہیں حلالی نہیں کرتے اور ہم لوگ علی مولا کے ہیں ماننے والے مزدوری تو کرتے ہیں دلالی نہیں صدقے جی آپ پہلا پہلا قصیدہ اور صحیح منظور دا قصیدہ بہبا بہبا عرض کی تا یہ جیڑا نہیں ہے لی اے لی کر دا ہو جیڑا نہیں ہے لی اے لی کر دا شیر پڑا لگا شکری ادا نہیں ہو سکتا پاک علی دے پتران دا شکری ادا نہیں ہو سکتا پاک علی دے پتران دا سانو پہچانے رشتے آدھی اے احسان اے سیدان دا سانو پہچانے جھنگل نتی دا سنن شیر سونا ہے ایسا میسرا پڑھا پہ جڑا مجلس کو بننے لائے ہیں حیدری درجات بلندان شاہی منظور دے وہ پڑھتے ہیں کہ میں کئی کئی گھنٹے جلوس دے ویچ کھڑ کے
ماتمیاں کو آگ تے ماتم کری دا بیٹھے اور میں مسلسل دید رکھی ماتمیاں دے قدم والے پاسے بھائی آگ تے جو ماتم پہ کریں گے دیکھا آگ انہاں کو تکلیف نہیں دی یا کوئی نہ اور انہاں کہ میں مسلسل بیٹھے اور کئی کئی گھنٹے بیٹھے کہ علی اکبر دے ماتمی آگ دے اوتے کھڑے رہن تے آگ ماتمیاں کو کوئی تکلیف نہیں دیتی انہاں کہ اتھے جلوس دے وچ میرے ذہن چ خیال آئے کہ اسے کو شیر دے وچ ڈھال لیتا ہے سائیں نو پتہ نہیں کسے ہور گل دا ماتمی ہے جیڑا میرے شاہ دے گھر دا سب دیواروں سے سب جھوٹے جھنڈے اتر گئے یا پاکستان کا جھنڈا ہے یا پھر عباس کا جھنڈا ہے سالار کربلا نے تیرا پاس رکھ لیا اور مشکل پڑی خلیج میں تو صدر عراق نے میزائلوں کا نام بھی عباس رکھ دیا عرض کیتا ہے سردار غازی دا سرکار غازی دا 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 شبان پاک دی جانچار ہوئی تلو یزدان دی طرفو اعلان ہوئے شروع شبان پاک دی جانچار ہوئی تلو یزدان دی طرفو اعلان ہوئے بے آس لوگاں دی ایک آس بھیجیے سہرا دی خواہش دے عباس بھیجیے عباس بھیجیے عباس مولا کا ظہور ہو گیا حضور آ گئے جگ نور ہو گیا عباس مولا کا ظہور ہو گیا حضور آ گئے جگ نور ہو گیا بیڑان کی تارے بیڑان کی تارے ام البنین جی امان کی تارے دیدار غازی دا سردار مولا عباس کا ایک لقب ہے تکھے گھوڑے دا سوار الحمدللہ من کے دعا نہیں ملے دے کہ تیز گھوڑے دا سوار ساری مدد کوا ہن اس روایت کو چاہ کے قصیدے دے مصرے دے وچ فٹ کر دیتا ہے حب جہنو غازی دی لولو وچ ہوندی ہے یہ غازی پاک دی اجمو وچ ہوندی ہے حب جہنو غازی دی پچھلی دے فرمان دے سوچ دی ہے یہ غازی پاک دی اجمو وچ ہوندی ہے ਲੁਕੀ ਸਜੈਂਦਾ ਹੈ ਹੁੰਦੀਆਂ ਸਿਆਵੈਂਦਾ ਹੈ ਅੱਖ ਇੰਜ ਜੋ ਹੁੰਦੀ ਹੈ ਅੱਪਾ ਸਿਆਵੈਂਦਾ ਲੁਕੀ ਸਜੈਂਦਾ ਹੈ ਭਾਈ ਪੂਰਾ ਤਜਵਾ ਤਵਜੋ ਅੱਪਾ ਸਿਆਵੈਂਦਾ ਜਹਾਨ ਦਿੱਠਾ ਹੈ ਇਹਦਾ
صاحب تو بھی بس آخری شعر تک پڑھ دیں اج دی مجلس دا بانی کتھا بیٹھے کوئی بانیاں دے وچوں چلو ایک بانی سامنے بیٹھے میں پوچھا ہی واسطے ہے جو کہ مصر دے وچ محب گل مجلس دے بانی نال کرن ٹھیک ہے جے سارا اتنا اہتمام کیتا ساکو دعوت نیتی مومن اکٹھے عبادت دا ذریعہ بنے ویسے گلاں تے ترائے کرنی ہیں انشاءاللہ مصر تو یاد رس بابا پہلی گل کرنی میں اپنے صوفیاں دے نال اگلی گل مجلس دے بانی دے نال اس دے بعد جتنی گلاں ہیں اس ساری مجمع دے نال ہن سب تو پہلے میں اپنے صوفیاں دے نال وفات ماں 14 دسایا ہے الفاظ وکھرے ساڈے قصیداں دے انداز وکھرے ہیں 14 دسایا ہے الفاظ وکھرے ہیں ساڈے قصیداں دے انداز وکھرے ہیں ساگر سجایا ہے لنگر پکایا ہے ماحول مجلس دا سونا بنایا ہے سونا بنایا حلالی ہون دا ثبوت دے بنا کچا نے دے بنا مضبوط دے بنا حلالی ہون دا ثبوت دے بنا کچا نے دے بنا مضبوط دے بنا میرے پیو دا تخت سنبھال گی بھائی آئے ہائے بابا صاحب سارا حصہ ہو گئے ممبر اپنے بھائی دے بابا میرے پیو دا تخت سنبھال گی بھائی تے قانون دے بدلا نہیں آئے ہائے حق نہ پیا دے میرے پیو دا لکھی آئیوں دے ممبروں تے کوئی انتظار نہیں میرے بعد بھائی بادشاہ حسین کی شہادت پڑھنی تو میں اپنے بادشاہ کی پاک اماں دے رخ پڑھ لگا بابا ختم ہو گئی مجلس اس بی بی دے دکھ ہیں جڑی رو رو کیا دیا بابا بابا جاندہ تیری قبر دی مٹی درانگی تبدیل نہیں ہویا دھی جھڑتا ودی جھلے نہیں اور جڑی سائن دا وین آویا بابا بابا توارے بعد جتنے لوگ تواری دھیتے آئیں اگر پہاڑاں تے آویں نہ ریزہ ریزہ ہوئیں دے اگر دنہ تے آویں نہ بابا اور رات ایک تبدیل ہوئیں دے ایک کیوں آئی تے پھوڑیاں بچیاں ہوئیں ہیں چھوٹے چھوٹے بچے دوارے نال نکر نہیں شریک ہیں جے تو سر رومنا چاہندے ہو میں سیدہ تیرا مہمان میں پہلا پہلا لوگ تے دی جھولی تے پیا پہنچائیں دا بعد پیو دے نا لٹیں دے گھر بطول دا چھتے دی سامنے والا ہاتھ جوڑن سوال کیتے اما گئی تو پیو دے ممبر دے سامنے آویں اما گھنٹے تو چار گزرن اما میں کلے ساؤ تواڈی حالت کیں بنائیے
رونی بن حسین تے جواب دیتا بابے تے امین ارے ابو میں جھڑک جھل لیا ہاتھ منگن گئی حمیم خالی والیا بابے تے صدکے صدکے ول بڑی نہ بابے تے سلامت رہو نصر تا ایک بہت بڑا ذاکر ہے میرے بعد پڑھنا لیکن ایک روایت ہے اس تو پہلے نصر ذاکر پڑھ دے رہے ہیں میں اوہ روایت تک وین ڈھال پہ کیا سنوائیں اتھا ہی میں سلام کرے سا بڑی دی ہاتھ جو نے سوال کی تے اما تو آدھی حالتی واسطے بڑی ہیں جو حق نہیں ملا بی بی آدھی نہیں میری دھی اس سے علاوہ ہی ڈھیر سارے دار دن جڑے تیری ماں کو کھا گیا اما باقی کہڑے دار دن بی بی آگے میں وہیں دیئے میرا بابی میری تازیم واسطے اٹھ کھڑ دائی آلیہ تک گکیڑا حال نے وہاں آج دربار چھ میں کو کئی گھنٹے کھڑایا دے اما آج کیا ہویا ہے بی بی آگے آج جو میں گئی آتے میری ٹھترائے سو کرسی آتے لوگ بیٹھے رہ گئے اور میں کھڑی رہی Mama, no.